ഇഖ്ലാസ് മൗലിദ് സൂറത്ത് യാസീൻ പരിശുദ്ധമായ മൗലിദ് എല്ലാം അല്ലാഹു സ്വീകരിക്കട്ടെ. ഇതിന്റെ സവാബിനെ ആദ്യമായി മുത്തനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം മഹനീയ ഹദറത്തിലേക്ക് അല്ലാഹു എത്തിക്കുമാറാവട്ടെ. അമ്പിയാക്കൾ, ഔലിയാക്കൾ, സ്വാലിഹീങ്ങൾ, ശുഹദാക്കൾ, അസ്ഹാബുൽ ബദരീങ്ങൾ എല്ലാ മഹാന്മാരുടെയും ഹദറത്തിലേക്ക് അല്ലാഹു എത്തിക്കുമാറാവട്ടെ. പ്രത്യേകിച്ച് അല്ലാഹു തആല ഈ വീട്ടിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയ സജാദ് എന്ന് പറയുന്ന സഹോദരന്റെ റൂഹിലേക്ക് ഖബറിലേക്ക് എത്തിക്കുമാറാവട്ടെ. ഖബർ ജീവിതം അല്ലാഹു തആല സന്തോഷത്തിലും റാഹത്തിലുമാക്കി കൊടുക്കുമാറാവട്ടെ. ഇത് കാരണമായി ഖബറിനെ പ്രകാശിപ്പിക്കുമാറാവട്ടെ. വെളിച്ചം നൽകി അനുഗ്രഹിക്കുമാറാവട്ടെ. സ്വർഗീയ ഭക്ഷണങ്ങൾ, സ്വർഗീയ പാനം നൽകി അനുഗ്രഹിക്കുമാറാവട്ടെ. ചെയ്ത മുഴുവൻ തെറ്റുകുന്ന അല്ലാഹു തആല മാപ്പ് നൽകി അനുഗ്രഹിക്കുമാറാവട്ടെ. മുഴുവൻ നന്മകളും അല്ലാഹു തആല സ്വീകരിക്കുമാറാവട്ടെ. കുടുംബങ്ങൾക്കും മക്കൾക്കും അല്ലാഹു തആല ക്ഷമ പ്രദാനം ചെയ്ത് അനുഗ്രഹിക്കുമാറാവട്ടെ. മക്കളെ അല്ലാഹു തആല സ്വാലിഹീങ്ങളിൽ ഉൾപ്പെടുത്തി അനുഗ്രഹിക്കുമാറാവട്ടെ. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. നിഅമഹു വൈകാഫി മസീദ. അല്ലാഹുമ്മ സ്വല്ലി അലാ സയ്യിദിനാ മുഹമ്മദിൻ വഅലാ ആലി സയ്യിദിനാ മൗലാനാ മുഹമ്മദ്. സ്വലാത്തൻ തുൻജീനാ ബിഹാ മിൻ ജമീൽ അഹ്വാലി വൽ ബലിയാ. വസല്ലിമുനാ ബിഹാ മിൻ ജമീൽ അസ്ഖാമി വൽ ആഫാത്. طهرنا بها من جميع السيئات. وتغفر لنا بها جميع الخطيئات. وتقضي لنا بها جميع الحاجات. وترفعنا بها عندك على الدرجات. وتبلغنا بها قصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات. اللهم إنا نتوسل إليك باسمك العظيم وبجاه نبيك الكريم ووليك العظيم أن تكفر عنا الذنوب وتستر العيوب وتحسن الأخلاق وتوسع الأرزاق وتشفي الأسقام وتعافي الآلام وتدفع عنا وعن أهل بلدنا وبيتنا هذا السم الناكر والنداء القامع والبغاء القاطع إنك مجيب سامع. واصرف عنا الطاعون والبلاء واعصمنا من إنزال فقرك والبغاء واجبنا بنورك من شر عدونا وشر الملعون وشر الوباء والطاعون. اللهم لا تؤاخذنا بسوء أفعالنا ولا تهلكنا بخطايانا. اللهم إنا نسألك أن تعيذنا ومن ماتوا منا من عذاب القبر وتؤمننا وإياهم من الفزع الأكبر وتنجينا وإياهم عن دار البوار وتسكننا وإياهم الفردوس من دار القرار. سيدنا محمد صلى الله عليه وسلم وآله الأبرار. اللهم نبر قبره بنور القرآن. اللهم زين قبره بزينة القرآن. اللهم شرف قبره بشرف القرآن. اللهم جمل قبره بجمالية القرآن. اللهم بحق سيدنا محمد صلى الله عليه وسلم وبحق آل سيدنا محمد صلى الله عليه وسلم لا تعذبه في القبر وما بعد القبر يا رب العالمين. اللهم اجمع بيننا وبينه وبينهم في دار جناتك النعيم مع الذين أنعمت عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. صلى الله تعالى وسلم على خير سيدنا محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين.